السلامة. أهلا وسهلا بكم. مع السلامة. بخير. مع السلامة. تفضل. تقدمي مع كيف حالك أستاذ؟ الحمد لله رب العالمين. Abi biraz siz de girersin. Rabbim bizi Hür Aksa'da beraber Mescid-i Aksa'da namaz kılmaya nasip etsin inşallah hepimize. واجتماع السبب الاجتماع هو الاقصى هي الاقصى الأقصى نعم وهذا والذي شرف جمعنا. لنا والحمد لله ان شاء الله ربنا العالمين يجمع عندنا بالمقام مركز البنا يعني اسم بلدة أم اسمه منطقة أو لقب شيء؟ عائلة عائلة لقب عائلة لقب عائلة نعم نعم.